الحمد لله وحده والسلام من لا نبي بعده۔ مزنیں گناہانی توکا یک مستریں گناہ ہمشی کہ نماز نہ وانگ، نماز یلہ دیگ، نماز ءَ چہ دیر بیگ، بالکل ہچ نماز ءِ پرواہ مبی مردمی ءَ را، بالکل وتی دنیا ءِ توکا، وتی عیاشی ءِ توکا، وتی زندگی ءِ توکا، وتی کاروبار ءِ توکا ہنچو وتارا کتگی کہ یک ٹیمے ہم نماز ءَ موانی۔ و بازیں رندا برے برے مردم انچیں بہانہ کاراں نماز نہ وانگے کہ تو آئی گوشے یار برے نماز ءَ یا برے منی گنا نماز ءَ، یار ما پلیتاں، یار برے نماز ءَ، یار منی پچ پاک نیاں، منی گد میناں، یار برے نماز ءَ برے، یار تو برو من جو استے ماوا ورگایاں، یار ما سگریٹ کشگایاں، یار برے نماز ءَ، یار ما نشہ کنگایاں، ما شراب ورگایاں، یار تو برو ما، من جو استے ما یار زنا کنوک والا مردمی آں، زنا کنگایاں ما۔ لہتے گوار کایاں گوشا کہ یار ما پردہ حجاب نہ کنگائیں، شروع کنن انشاءاللہ۔ یا کہ ہمے گوشگ لوٹاں کہ ما پیسرا وتی گناہ ءَ یلہ دئیں، گڑا ما وتی نماز ءَ شروع کنیں۔ اگاں ہچ بھی اناں، گڑا ہمے بہانے ءَ کاراں، گڑا تو برو نماز بکن، ما گڑا باندا چہ شروع کناں۔ اے باند کدی کیت؟ اے باند تئی ہچبر نیت۔ ارادہ نماز ءِ واسطہ باند ءَ مکن، انی و ہمے وہد ءَ بکن نماز ءِ واسطہ وتی ارادہ ءَ۔ او تو گوشے کہ من وتی یک برے گناہاں یلہ دیاں، نی من وتی نماز ءَ شروع کناں، اے ہم ہچ وڑ بیت نہ کن کہ تو وہدے کہ وتی گناہانی توکا ئے، تو شما اے گناہاں یلہ کناں، نی من نماز ءَ شروع کناں، اے پیم نہ بی۔ تو وتی گناہانی توکا ئے، بے شک اے گناہ، گناہاں، بلے تو وتی نماز ءَ شروع کن۔ تو وہدے کہ وتی نماز ءَ وانے و نماز ءَ شروع کنے، اللہ سبحانہ و تعالی قدرتی تئی اے دلا چہ جو استے، اے گناہاں کشی اور تو وتی درستیں گناہاں یلہ دئے اور تو وتی نماز ءِ نیمگا کائے۔ ان الصلاة تنہی عن الفحشاء والمنکر۔ آ نمازے کہ ترا منا بدیں و حرابیں کارا چہ داری۔ ما نماز نہ واناں، ما بدیں و حرابیں کاری کناں۔ او ہما مردم کہ نماز نہ وانی، چونکہ ما گو اے مزنیں گناہیں، کبیرہیں گناہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی حدیث ءِ تہا گوشی، العہد الذی بیننا وبینہم الصلاة فمن ترکها فقد کفر، کہ مئے و آیانی درمیانا کہ عہدے آ نمازے، الصلاة آ نمازے، فمن ترکها فقد کفر، ہمائی کہ نماز یلہ دا، آئی بزاں کفر کو۔ اللہ اکبر۔ سورہ مدثر ءِ تہا اللہ سبحانہ و تعالی جہنمیانی گونڈے قصہ کاری کہ جہنمی را جست کنگ بی کہ شما پرچا جہنم ءَ مان کنگ بیتگے؟ ما سلککم فی سقر؟ قالوا لم نک من المصلین۔ کہ شمارا پرچا جہنم ءِ توکا مان کنگ بیتا یا آس ءِ توکا مان کنگ بیتگے؟ پدا جواب دینتے، لم نک من المصلین، ما ہما مردمان چی بیتگے کہ ما نماز نہ ونتا۔ شیخ عبدالقادر جیلانی رحمہ اللہ تعالی وتی کتاب غنیت الطالبین ءِ توکا لکھی، ہما مردم کہ بے نمازی، نماز نوانی او وفات کن، اشیا بایدے مسلمانانی قبرستانا دفن مکنتاں۔ اشی مال جو ہستی، اشی وراثتانی توکا، اشی وارثانی توکا تقسیم کنگ مبی۔ اشی سرا باز غسل دیگ مبی، نماز جنازہ وانینگ مبی۔ تو باز سختیں گپ جتگاں شیخ عبدالقادر جیلانی رحمہ اللہ تعالی سرا، رحمہ اللہ تعالی، ہما مردم سرا کہ بے نمازی و نماز نوانی۔ اور آخرت روچا اولی جست، اولی جست اچی بی مارا شمارا، اولی جست کہ مارا شمارا بی، آ ہمیں نماز بابتا بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث توکا ذکر کم، ابو داؤد و ترمذی تہا، ان اول ما یحاسب به العبد یوم القیامة من عمله صلاته۔ اولی جست کہ قیامت روچا بندے آئی عملانی توکا چی بی، آ ہمیں نماز ہے گی۔ او اگا آ وتی اے نمازانی تہا کامیاب ہے، تو دیما درستی چیزا کامیاب ہے۔ بلے اگا آ وتی نمازانی توکا گڑا کامیاب نہیں، گڑا چی بربادی توکیں گڑا۔ تو اے نماز یلہ دیگ، نماز نہ کنگ، و مسلمان موترا گوشی کلمہ لا الہ الا اللہ وانتا، و ای نماز مئے شمئے ارکان اسلام توکا دومی چیزے، کلمہ شہادتا چہ رند دومی رکنے کہ ما نماز ادا بکنی۔ تو نماز یلہ دیگ سکے مزنیں گناہیں۔ اللہ کرا دعائیں کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا عمل کنگے توفیقا بداں۔ و بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔